اب میں مسابقہ اذان شعبہ درس نظامی کے آخری شریک محمد ریحان سے گزارش کرتا ہوں کہ وہ مائک پر تشریف لائیں اور اذان پیش فرمائیں. اللہ اکبر اللہ اکبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة